برهان أبزلكم وسلامتنا يبصحكم كبرات كبران تخطاتلتي مدب راديو برهان كاب استوديو راديو لورا كاب كتما زوريخ اتفنو راديو برهان أب سدت نزقاتم بدهوتات أب مقتام زحقز زتفرالي رستات تدهسس إنه خالومي نمثلن قديتان عقبان زتوهبون بسرح نفسه كساب زخيل أبزلو جزية تقامي حجز محبراو دحناتن كله نزل علو حتوتات زملس كخونيو أبصرات تولدي أب مدب إريزوم نفيبن أسقدومن نناتنا إل أخزان بمعدام زدالو التمدب بحتوتات تساتفتز تسنع قينو بتعم زيماتات تواهيدو كقربيو مدبنا كسابنا عطو مسانا كتصنحو بتحتنا نعدمنا بزادر في نابتو قند مدب كنستقاقركم منافقي غير كلاي منافقي دوم حريص اللي تخون بيا أتبري بري منافقي غير كلاي منافقي وين قاعد الناس مو زي قريب
بنا سلام سارت نفقري تقدم مقرتي وهد على نقلبل زي نسخة نسال عذاب الداديو أروع قندر نايلوم معنتي أرستنا بزعباتي قبون مثلا فلايك أب سوشيال كلا خزلنا قبون مثلا تأيو حد تي قبونان مثلا سلزي نفلتو بزح نقرات كندا نقر سلنخل أحواتنا في بنن ناتنا إلن نزي مدب زي كقربولنا فقادنياتات كوينم نزي نايلومي مدب كقربولنا تداليوم اللو إذا مدب زي كم تخل جيزي نبلو نحنا كم سدتنياتات أبزع عد زقات منا بدوتات نمبدأ زد لنا عدكي فلتت سلزخونة اتفلتت كاب حواتنا كنرخبو سلزلنا كم قاشا بزح بدوتات لنا زين فلتقا عند حركوينا خا يعنكفنا أبتعبيتنا يخونا بكايدانا يخون بزح بدوتات سلزقات منا نزب بدوه زخاء كفاتحو لنا عدلنياتاتنا بتعمي أبز فقدنياتات سخون أحوات ناتنا إلن في بنن كل جزي مسانا له دكتور فاناون كومو أبز حتتنا يا فقدنيات خونيا قالوا أتون كومو أحوات اللونا بنات أنا أحواتهم حبريتاهو بزخولو من الوقت تحاسبنا يو زغلتا ساعتها بزمهورنا بجنزب تزخون كندي متخفلهم مسهم كنا تخفليت كي تأمتون عنا حبريتاهو فقدنيات مخانهم دقيمة بلبي إذا مسكنهم سلازي إتنلو ما أدى اليوم النازل له حبريتا كقرب لنا مو دحري خاء حتوتات دحر لنا نحنا خاء بملكع للزبوي كديسكاشن حتى ريتون غيرنا خاء كان هبتم إنا مالتيو فيبو كمون ناتو بتعامينا نمسكناكم ردأنا يبوزح سرح لكم جن أبتزلاتكم جزيئات سابقكم نعنا نحواتكم حبري تكتبونا فقدنياتات مخانكم بالبيع مسكن سبو مجمار كبرلنا ستي مدرخنا عقدكم كفتي غني لي احترا بلنا إنا جميل غيرنا يزلنا لومي مور مساحتكم ديسكاشن كنقبرينا ندلي مخنياتو بزح نقرات فلتو إيخم درو تي من البات حدا حقتات وي أمتى كم استمركسة قال ستاتنا لو مخن نقرأكم زي تفلتوت اللوخ أنت زلوخ أنت دا حاتيتكمنا كن بلسالكم كن فتنينا بحافة شو سوسيال هيلفة كبهال كله كن فلتو زلنا نسوكف هجرنا الناتو سيستم اللوه كما يجرو رد إت يقبر مالتي نت هزبو وين نزيجو سوسيال شتات زبحالالو سوسيال شتات من الوقت ندعي سمعكم ما تفلتوا تخونوا بإيطاليان وبفرنش تكلم جن حدا هاجرسي سوشيال زخونة كم زي حجازي و أبتي نعطو هاجرسي سوسيال سيخر هاي ذهب الكم زو حسنات ذهب أبز قد الأوانات سين أبنت صراحة أبز قد الأوان حما بابز قوان في أوان دخلت كأتولو زخلا أبز أوان أب أوان سي زخونة سيستم زلوا ناي وحسنات زلوا سيستم سوسيال شتات بحال يجي سوسيال شتات سويسرلاند حنت كابتن سوسيال شتات يا كونفدراسيا هلفيتيكا و كونفدريشن هلفيتيكا مالتي إذا مالتك هلفيتيا أب كند شفايت سويسرلاند هلفيتيا لخمان تطوعيا بوي أب خلو أب ترجع يخون أب جلس سويسرلاند CH تبحال كونفدراسيا هلفيتيكا قدم سويسرلاند هلفيتيا إلى تطوع نيرا ولا سقبلو مخمن قالو هلفيتيا بلوان سويسرلاند حاجة سوسيال شتاتيو كابتن سوسيال شتات بحالو كم جرمن استرايخ عتليان خون خل بزحت هاجرات سوسيال شتات بحالو ناتم حق اللوا حجي اتي سوسيال هيلفز بحال حدا كفال نايتي وحسنت إلو استقبر أقباباتيو مس من تاي يخيد أبقى من ناي هاجر زت مركزيو حجي أنقط عصر تخلته أبقى من ناي هاجر الله حجي هتصوت أوان أبزت أقم أوان سب مسلو مخانو نفسهم تدعى نشعو أوان زي الكوينو جنزم دحر زي التخوينو حقت زي دحر كوينو من أنتي تنابراناتو كبرنا يتسب كيك أنت سبعة مسلاتون نخ ملا تباهيلو تبقى حقيقيو مسلك على واتساب مالتي زي قاعد يخون واتساتني أنا واتساتني قرب فليك بالخيليو
كوصات ግን نباري سويسرلاند ندحر كوينوسي السو عينت مثل كم زلوا قدامي نجد بقوام زتمسرتي إذا خبها كله نمنتهي تجارو نمنتهي سوسيال شتات متيو قدامي نجد اتسب كي تأمي كي عرق عبد خنت نخي عتو من نبار كيس انتبهيلو سوسيال سيخر هاي زبال وحسنت محبرة وحسنت زبال سيستم تفتيرو مسؤوز خيد انتايو نايت روتا علو إذا أهافاو نبلو أبطروتا أوان وستو جنزبالو أبز أربعة سلوزن فرسيخرو مستناي سوسيال سيخر هايتيو نايسن كلنا إذا إفاو زبال كبدمو زورت ود سوسيال هيل إذا ربعت بحنسب كوينو نتي ناي هاجر ناي محبرة وحسنت يمسرتو ويدقفو مالتيو أو يزمركوس السوسيال سيخر هاي زبحال حجي دخنت موقع لنا لنا كالا كأني اتسب انتي تتأجمو خلو أبتوانسي نتسلام ناي هاجر نمعقابيو تدعا حجي سب دعم جنزب سينو موز قبرو طرفيقو زخونا نقر سرق خقوان فخ المقتال وي دخنت زمت أبوزح نقرات اللو كمون خي كون تباهيلو زتجبرة سيستميو. أتي خمس تباهيلو زتجبرة سلازخانة. أتي سوسيال هيل فزبحال من نار أتي ورحاوز مت جنزب دموس لزي بالكازمت أكا جنزب نمت عن حي تباهيلو زتمسرة نجاريو. كقلت لزي بالكعبز أوانزي وي زخانة مبلغ كايت دل وي تقلص لزي بالكا إلو زوها بكا جنزبيو. السو زوها بكا خاني كله تي كوهابك الجنزب مستعارة نابنت نايسن كلنا جنزب بأكاديو نايتروتا جنزب وأبك ملكتكاتيو ويكال نجارات اللوديو كال كاسة اللوديو خفلك كازخل إلو مستعارة وي حبتمات صدرا اللو خاديوم وي زورسكا جنزب على كاديو وي جزال لك هاديو مكينة لاتك هاديو وي كله مستعارة سوسيال هيل فزبحال وي اتي بالإليان كازبلنا يو أسيستنتا سوشيالة وي كأيوتو نتاي كم زبحال ندعي وي اتي سوسيال زبحال بفرنش السو حجي اتنا يمود دعتايو اتي كال جنزب سلازي اللي بقى إزت رأي زتهرف تباهيلو زوها حجي دحر ناتنا إلك نقربكم يو نمنتاي إخاشعو سلا خمس لازخونة انتاي كتقبر عليكها جنزب نحر على كفت ملكت كم زلك. إتي جنزب كأني حج كبي متسن حدنا قدم حد جزء سبل نيرو UN زخفلو جنزبيو سويسرلاند أنتاي ستوت أو جنزب يكونن بحال نيرو جن حج من البات سبل دفلت أو خيدو خون كم تزمسلني كاب جبريو. إتي زسر حساب كل جزء جبري يخفليو عب سويسرلاند حن سبب عمتي جبر تخفلي خا وي حن سبب عمتنا يجبر ورقة ملي خا شعوب جبر تخفلي خا كابت دوموسكاس لذي تجبر خاني أبوزح نجارات اليوم زو علوا جن حدا كفال ناتو خاني نتم كالوت نتم أبت وانتي نفسهم كلو زي كلو تباهيلو جنزب يوهب مالتي كأوز متسيو حجي انتي بحال تي سيستم تاع بحال اسخا حج مش تحجز اسخا مش حج تحجز حدا زي اسخا عن خلط تحجز مالتي كوم يوت السيستم كوم كخونيو اتي علامه حجي في مبزحتو يجي ولا حجي ولا مبزحتنا كمان اي رد اناني مالت مبزحتو سبك عليك سمعوا خلخ ولا انتي يوم فاتيهم ديهوبنا لو يوم زي UN ناي سدتنياتات يلو زهابو قال يلو بزح جزء يزدغاغم زقالزي ولا خاب جبر مقان زردو اسب سازي وحد يخنبل نخلينا مالتيو انا ابوز حاجات كتعلل كلخا خوم يزبلك كسب ينسبنا ناي سدتنياتات فاتيهم دهوبنا لو يوم كمان على مالتي يا فتيوم اي فتيوم كونا لو مخنياتو كم تزبلكم سويسرلاند سوسيال شتاتيو ابتنا تقواماتي ويو سلازي كهب اللو مالت نجزئو مثل نايتي تقماتيو اتي عاب حتون تايو نخندي اوان سيو اتي عاب حتون بر فتيوم تساليهم كهبو خالو مخنياتو بعلوم زمسرتو سيستم اوكي
حقيو كناو كندري اخ عند منتي زمسرتوا ودر قدم كم زبحال اي نبرن انت قدم اتي ناي سيستم قدم كمينيرو قدم نيغر تسبنا نحدحدو يتحاغاغز نيرو وي كاني ناي دخاتات حاجز زبحال نيرو خمزي الموزن زبحال نيرو خمزي تقبلون سبتي زبحال كمزي نشتي نغر تهبو كومو نيرو بزح غزي ببيت كريستيان زتدالو غله ወይ ከአነቶም ድኻታት ኣብ ሓደ ቦታ ይቕመጥዎም እንዳን ከምኡ ዓይነት ሲስተም ነይሩ ድሓሪኡ እንዳማዕበለ ከይዱ ምናዳ ቀዳማይን ካልኣይን ውግዕ ዓለም ዓቢ ለውጢ ኣምፂአን እየን ቅድሚ ቀዳማይ ውግዕ ዓለም 1914 ጀሚሩ ጋብ ስራን ገለመለን ነይሩ ድሕሪኡ ብዙሕ ሰብዩ ብዙሕ ሰብ ድኽነት ኣትዩ ብዙሕ ፀገማት ይመጽእ ሕጂ እቲ ሲስተም ስለዘይነበረ كم تزبلكم بزح دخلت نيرو يلمنو نيروم مالت سيستم ما ينبرن عام زحجز كنا سبنا نحد يتحقق نيرو زحجز تلويات زي باللوخاني شعو انتي كبر جميرو اتي لومي سوسيال اربايترز بحال صراح دحرك هالاي وقع علم كالاي وقع علم شحن شعتميتن 45 يا كان نيرو قدميو زجمامره يغنيرو اب جرمن قال هتلر قال كلاي وقع عالم كاني شعو دحريو توقع مستود ناي بحقي سيستم كترالو تباهيلو ناي طروتا حج اب سويزرلاند ناي طروتا قالمله كل غزي خمزي عين بران مس غزي مشغر مس وقع مستمكرو زمص السيستم يوم لومي حجي اتي سيستم ناي سوشال بكانتون درجة محدر جن نناتا جماين دخاني ناتو باجت قبر مالتي سوسيال هيلف زملك نمحبر ورديت تباهيلو باجت يسلع لذي نناتو باجت لز قبر كاب كانتون كاني يفعل لي تحدثات كتوادا درعي تخليني خا كاب جماين ده كاب كومونة كاب عدي يفعل لي اتي باجت يكون اتي حقتات نتي محبر وردت زملكت كم تتفلطو خاني عمت يمرمروا امكنتات كا مش فور مص ملأيو بلوخا فرح لك هاديو تمرح خادي خابز وانزي قال زنات كخونتات تغيروا تهينو ويقول عوليد كا ويقال عمت تتغير ነገር يحطوخ ناتكا ناي ገንዘብ ناي بانك هادي ناي بوستا صبصب امصعلنا بلوخا من تخونتات تخفل شعو تمرميرو اتم سوشال نرسم زي يكونوا زوسنو لعليهم اكالالو سوسيال بهرد زبحالو ابنا تباخيبا نفس وكف سب سوشال زحاتتنا ويقرب اساتهم كاني حرايلهم يفقدوا اوكي مبزحتو يفقدوا تزيفقدهم كاني مخنيات نغرو اوكي نمنتاي كفقدو نمنتاي انبخبلو خمس خلو وي كخلو خد حر نتنقلك نغرنا حجي اتي جنزب كخفلو خلو خاني اتي منادات ناي سوسيال هيل فزب حالت منابر جنزب كو خلو ابسكوس بحال كنزي حدا ممرحيو حدا محبريو شفايتسريش كونفرنس فور سوسيال هيلف بإليان كونفرنسا سفيتسرا دelle istituzioni dell'azione sociale بحال وي بفرنش كاتم فرنش تاربو conférence suisse des institutions d'action sociale هذا conference الكونفرنس عمد باجت يوصل نسب كندي جنزب كم كوهابو خمزلوا حجتي ام سوشال او تمركزهم يوم ناي جدن بزخدو مالت هيكونن اذا كن كم مرح تقاملو فعناتهم باجت ناتهم تجبري حجه انا اب جمايند زوريك ندحر زقمت نيره كتما زوريك ندحر كوينه كتما زوريك انا جبر مش خفل حطم حزبي هم جبر زخفلوا ገንዘብ ዝኣትወኒ ኣነ ባጀት ይስልዕ ማለት እዩ ሃብታም ገማይን ደኽህሉ ኽእል ብዙሕ ሃብታም ዘይኮነ ከዓ ክህሉ ኽእል ማለት እዩ ብዙሕ ተቐመጥቲ ዘይብሉ ግን መብዛሕትኦም በዚ ናይ ስኮስ ዝብሎ መምርሒ እዮም ዝኸዱ ገንዘብ ስቂሎም ዝውፅዎ ገንዘብ ኣይኮነን እቲ ገንዘብ ንኣብነት ሕጂ ከም ዝመስል ኽእል ሕጂ ኣብ ዕለት 1 ወርሒ 4 2021 ዘሎ نحاد سب شحن 600 أبيدو نخوها بمنابري مالتيو نكل تسبب شحن 500 ساسن شعدن نسلست سب شحن 8 سمح حدا كم دبله
يخيد مالت إذا مالت حاجة سم تراشحن شدشتن زوسد كوينو نخلت سب كلت شحن عسرت خلتن مالت هيكونن إتي كل أي سب زوستوسي يوحد مالتي بحنسب تقمت تهينكا سب تهينكا خاقمو ندا واحد خيد أبسلست سلست زقمت أولو جزان تحركن كان نفس وقف شدشتن 224 كشي يملكته حمشت سب تهينكا خان ندا واحد خيد 4,487 حدا سب يبحال مالتي نمنتايكم زخون انت قد اب حدا تقمط الله خوينا قال وصايتات تكافلوا لها مالتي نابنت ناي الكتريك ناي هايتسو ناي موعي زي هيتر كراي غزا تمعلو سلازلها شحن شدشتن حمشت غزي خبو خايب اللومن السيتي التحساسبه لازم سندحر قلعو بزحات هلو خاص بزح ገንዘብ መጸካ ዝብል አረጋዳሲ ጌጋይ مالتي يمتأكا يو حجي نفس وكف كلتا 204 قرشي يوسخ كاب حموشتا سب نلعل ندحر كوينو كن كندتي حدا سب زوسدو كن ايكونن حدا قلعا كلتا 204 يوسخ الكمال ان حدا سب مساخة سقمت سيزي هو كلتا 100 وسخ الكاخ كن كلتا 100 حدا قلعا كاب كلتا 100 نلعل يزو اب ورحي وتر سو نعو إلكا والحنزوات ايكونن So it's a system كمزي يمثل سوق لهم زوجوا عيكونن ناي جزاخا كم والله ناي جزاخاني نحاد سب كند ذكراي جزا نخلت سب كند ذكراي جزا نسلست سب كند ذكراي جزا يلو زت وسنة إيو okay so بس كوس ندحر كيدهم بزينا نخيد لهم كوسن وخو اليوم تيوم نعبلنا تحجي حنتن اشتي كالكوليت جرانيرة سمحوا خريكم كم أبنت رأي حجين أبنت كم أبنت رأي حجي خمان صحيفية كراي جزا شحن حمشت تنزخفلو كان بحركوينو نبلو إزبل زلخو نربعة السبعة إذا خمان وحد يمنا لزوريك تخوينو ناي حكمنا إنشورانس شح نحرزخفلو كخوينو أورحي دحار ناي أبتئيد كازهبو خاخا خلتشحن 253 يخون كم تلي استازر أخوكم حجي انتو حدا أول حيت السوشيال سي قلت شح 4 شحن شدشت 253 سي يود ساعلو مالتي اوكي إذا أبرئسنا نحزمو دحركن من لساينا من البا توسخ خمان كله خليو دويتش حجي ناي قنقا كورس خفلو كان دحركوينو وي زناي متنحي قلعو موعالنا خفلو كان دحركوينو كب 4 شحن شدشت 200 كا يوسخ مالتي توصايتات أي تكيت هنا اللغة اللي مالتي ندحر تمرت قيد تغنكو اتي وصايتات وسخ نعخخ من البات 100 يوم من ضعف 300 محجز هبو خاطر وسخي سلت خيد زلخا مالتي اوكي اذا انت ايزر ان حجي اب سويسرلاند اب 2018 شعت نطبع حموش تكميتي سوشيال جنزبي وسد كم زلو كن سوشيال كبل كلخو مسناي طروتا مسناي سنكلنا مالتها سوشيال سيخرات اذا ثلاثه نطبع كلته خاني اذا نحنا سوشيال جنزب نفلط نسدتنيا زوها مالتي نسدتنيا ولا نزم بقعدي ولا قعدي اوا زت تقام ليس عرفوا حجي ثلاثه نطبخ ثلاثه كميتي سبسي ناي جنزب يوسد مالتيو اذا مثل اذا خانس كوستريخ لينين ابو اتيخا ولا سخطكم اتيهم كتريوات خلو كله تحقي عمتاي كم زمسرت ابناي انقص انتاي مالتي سوشيال من وهابو من لو مسل معسك حتى تلو من يوساني كله اتحقتات ابزي تتصحيف الله اتي بزعبه تاريخ كاخذ لكم زدلي حجي حرناتنا الكهبوات تحلال فله قدم اتي سيستم سلازنبره كاب قلعي وقع على مشي لكم تي سيستم تفطيرو قال حجي بزح عمتات نيرو اندستريال ايكونومي كمزي دحري توقسي اتي قطبانا هاجرات ندال على خيدو ندا معبل خيدو هاجر منادى اب سويسرلاند اب سوساتات 7 8 بتعمل بزح سراح ينيرو بزح سراح فابريكاتات نيرن
ናይ ህንፃ ነገራት ስራሕ ሕጂ ኣብ ኣሽንኳዶ ሰብ ስራሕ ሲኢኑ ሶሻል ኮስትሲ ካብ ካልእ ሃገር እዮም ሰራሕተኛ ዘምፅኡ ነይሮም ካብ ጣልያን ካብ ቱርኪ ካብ ስፔን ፖርቱጋል ብዙሓት መፅኦም ኣብዚ ሰሪሖም ንስዊዘርላንድ ኣብ ፋብሪካታት ምናዳ ሕጂ ብዙሓት መሓዙተይ ስድሮኦም ኣብ ፋብሪካ እንዳሰርሑ ዘዕበይዎም እዮም ሽዑ ኣብቲ ሽዑ እዋን ሕጂ ሶሻል ሄልፍ ክበሃል ከሎ ናይ ብሓቂ ጥቃይ ዓብ ፀገም ዘለዎ ሰብ ከምዚ ናይ ድራግ እንድሕር ኮይኑ ናይ ኣልኮል ተኮይኑ ወይስ ንኣእምራዊ ፀገም እንድሕር ኣለዎ ኮይኑ ፈፂሙ ክሰርሕ ዘይክእል እሞ ብዛዕሚ ውሕዳት ሰባት እዮም ሶሻል ሄልፍ ዝወስዱ ነይሮም ኣብዚ ዓዲ ኣቲኻ ኤን ህቡኻ ንፅባሒቱ ስራሕ ኢኻ ትኣቱ ነርካ የድልዮም ስለ ዝነበረ ጉልበት ድሓር ግን ኣብ ተስዓታት እንታይ ኮይኑ ኩነታት ናይ ስዊዘርላንድ ክቅየር ኩነታት ናይ ኤውሮፓ ክቅየር ጀሚሩ ኦኬ ናይ ኤውሮፓ ኩነታት ክቅየር ጀሚሩ ገለገለን ሃገራት ናይ ምብራቅ ወደር ኢስት ምብራቅ ሃገራት ክኸፍታ ጀሚረን ኮሙኒዝም ዝነበረ ዴሞክራሲ ክኸውን ጀሚሩ ናተን ክስታይ ከፊተን ማለት ዶባት ከፊተን ከም ንኣብነት 1989 ትፈልጦ ትኾኑ መብዛሕትኹም እቲ በርሊን ማወር ዝበሃል እቲ መንደቕ ናይ በርሊን ናይ ዶይችላንድ ትፈል ዝነበረ ሪሱ ብዙሕ ለውጥታት መፅኡ ሕጂ እቲአን ሃገራት ዶባትን ምስ ከፈታ ከዓኒ ብዙሓት ፋብሪካታት ኣብ ስዊዘርላንድ ዝነበረ ናተን ትካላት ናተን ፋብሪካት ናብኡ ክግዕዝኦ ጀሚረን ምክንያቱ እቲ ደሞዝ ኣብኡ ይውሕድ እቲ ጉልበት ናይ ሰብ ኣብኡ ይሓስር ከምኡታት ብዙሕ ለውጥታት መፅኡ ወደር ሓደ ካብቲ ናይ ቁጠባ ናይ ስዊዘርላንድ ቁሩብተይ ዝተንከፎ ሕጂ ከምኡ ስለ ዝኾነ እዚኦም ብዘይ ሞያ ኣብ ፋብሪካታት ገለ ዝሰርሑ ዝነበሩ እቲኦም ጥሮታ ዕድመ ዝበፅሑ ቅድማ ይነበሮምን ናቶም ናይ ጥሮታ ገንዘቦም ሒዞም ንዓዶም ብዙሓት ጠላይ ንዓዶም ተመሊሶም ወይ ቀልጢፎም ጥሮታ ወፂኦም እቲኦም ካልኦት ግን ስራሕ እንዳሰኣኑ ኸይዶም እቲ ስራሕ ብዘይ ሞያ ብዘይ ትምህርቲ ናይ ሞያ ክትሰርሖ ትኽእል እንዳውሓደ ኸይዱ ድሓር ከዓኒ ናይ ዓለም ኩነታት እንዳተቀያየረ ኸይዱ ወፃእተኛታት ስደተኛታት መፅኦም ደቂ ዩጎዝላቫ መፅኦም ስሪላንካ ብዙሕ ድሓር ኤርትራውያን ወድር ስደተኛ ከዓኒ ሞር መፅኡ ሕጂ ብዙሕ ስደተኛ ዝመፃ ከዓኒ ሞያ ከይሓዘ ዝመፀ ስደተኛ እንድሕር ኮይኑ ኣብቲ ቦታ ምስቶም ቀደም ዝመፁ ሞ ኣብዚ ዝሰርሑ ዝነበሩ ናይ ኤውሮፓ ክራይሲስ ነይሩ ቅልውላው ነይሩ ካብ ስፔን መፅኦም ሕጂ ከምኡ ስለ ዝኾነ እቲ ስራሓት እንዳውሓደ ምስ ከደ እቲ ሶሻል ሄልፍ ዝወስዶ ሰብ ተሓገዝ ረድኤት እንዳበዝሐ ስለዚ ብዙሓት ሰባት ሕጂ እርግ ዝበሉ ነዚ ሲስተም ስለ ክርድኦም ኣይክእልን እዩ ዋላ ንኣሽቱ ኮይኖም ክኸውን ይኽእል ግን ሶሻል ሄልፍ ቀደም ከምዚ ሕማቅ ሽም ስለ ዝነበረ ከምኡ ገይሩ ይሪኦ ሕጂ ግን ከምኡ ይኮነን ጥራይ መፃንሒ ኮይኑ ንኽድ ካብቲ ኩነታት ከወፂኻስ ነፍስኻ ክኢልካ ንኽትነብር ኢሉ ዝተበለ ስለዚ ሓደ ሰብ እንድሕር ገሪምዎ ሶሻል ሄልፍ ወስድ ኣሎ ክኢልካዮሲ ናብቲ ገና ኣብቲ ኣተሓሳስባ ስለ ዘሎ ክኸውን
أنا كواختين لك حتى الدليل مالت حجي كمزي أبشوشال زي كونسي كمزي حجي بأي ولا بجزاك خيرسي نحنا بعد بيتي راح يتسرح حجي أنا خا كسب حجي دوش كورس قالت مرتي أي وصل كل حجي زخونة كمزي إن شاء الله حاجز قالت تلوس إذا نتوم نعيش وشال أبشوشال زلو راح لا تملكت ولا كمزي زخونة خا حاجز على
ኣብቲ እንታይ ዝበሃል ኣብቲ ሕጂ ናይ ትምህርቲ ድዩ ናይ ገለ ኣፍልጦሲ የብልና ንቶም ካብ ሶሻል ወፂና ነብስና ክኢልካ እንድሕር ትነብር ኮንካሲ ዝኾነ ክስታይ ዝመሰል እንታይ ኣሎ ክሓትት ተለሰው ኖርማሊ ካብ ሶሻል እንድሕር ወፂኻ ኮንካ ሶሻል ኣይ ሕግዘካንዮ ግን ሕጂ ደሞዝካ እንተ ብዙሕ ሓገዛት እኮ ሓቂ ዘረባ ዘሎ ኣይኮነን ግን ንኣብነት ደሞዝካ ትሑት እንድሕር ኮይኑ ከምዚ ናይ ዶይች ኮርስ ክትገብር እንድሕር ኮንካ ወይ ሓደ ኣገልግሎታት ክኸውን ይኽእል ከምዚ ኩልቱር ሌጊ ዝበሃል ኣውፂእካ እንድዕ ትፈልጥዮ ትኾኒ ናይ ካሪታስ ካርድ ኣውፂእካ ኣብ ሕጂ ኣብ ዶይች ኮርስ ቁርብ እቲ ክስታይ ከውሕዱልካ ክእሉ ኾኑ እቲ ዋግኡ ንኣብነት ሕጂ ኣብ ሽታት ዙሪኽ ኣሎ ሕጂ ኮርስ ዘካይዶ ንኮሮ ነብርዕጎ ዘካይዶ ኣለዉ በዓል ዮሃና ደላዊ ይሳተፋየን ሕጂ እሱ ንከተማ ዙሪክ ዝቕመጥ ሰብ ግራቲስ እዩ ንኣብነት ኣይትኸፍልኒ ኢኻ ኣብቲ ናትካ ክራይስ ቢሮ ከድካ ክትሓትት ትኽእል ኢኻ እንታይ ሓገዛት ኣሎ እንታይ ኣሎ ግን ሓቂ ክኢኺብ እንተ ደኣ ነብስኻ ክኢልካ ኮንካ ብዙሕ ግዜ ቁርብ ኣብ መጀመርታ ክትህሰት ትኽእል ኢኻ ምክንያቱ ካብቲ ገማይ እንደ ወፂኻ ስለ ዝኾንካ ንዖም ኣይምልከቶም ነብስኻ ክኢልካ ኢኻ ሶ በቲ ገንዘብ ዘለካ ትመሓደር ማለት እዩ ወፃኢታትካ ውሕድ ተኢሉ ግን ዋላ እኳ ሓገዝ ሶሻል ተዘይኮነ ከም ዝበልኩ ኩልቱር ለጊ ኣውፂኻ ክትብል ትኽእል ተዘይሎ ካልእ ከዓ ሕጂ ኣብ ሓንጎላይ መፅና ናትና ኢል ትፈልጦ ኣሎ ምናልባት እቲ ሓገዛት ናይ ኢንቴግሬሽን ከም ዝበልናዮ ወላ ኣብ ወፃኢ ካብ ሶሻል ዘሎ ክምልከቶ ይኽእል እንድዩ ግን እቲ ናትካ ገማይንደን ናትካ ክራይስ ቢሮ እዩ ዝምልከቶ ማስ ካብ ገማይንደን ናብ ገማይንደን ይፈላለ እዩ ከም ዝበልናዮ እቲ ዘሎ ክሳት እቲ ከባቢና እዩ ዝውስነና እቲ ከባቢና ሕጂ ከተማ ዙሪክ ምናልባት ገንዘብ ክህልዎም ይኽእል ይኸውን እዚ ዘሎ ዕድላት ገፊሕ ክኸውን ይኽእል ኣብ ካንቶን ዙሪክ እንወሎ ኣብ ካንቶን ኣርጋውዲ ወይ ኣብ ካልእ ካንቶን ምናልባት ቅሩብ ከቢድ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ ተኣታዊ ነተን ገማይንደን ናተን ካንቶናት ዝፈላለ ግን ብሓፂሩ እቲ ሓገዝ ዝበሃል ካብቲ ክሳድ መፅእ እስኻ ንድሕር ወፂኻ ዳርጋ የብልካን ክትብል ትኽእል ኢኻ ዳርጋ ነብስኻ ክኢልካ ኢኻ ክትከይድ ዘለካ ግን ኣሎ ብጥርሑ ዝውሃብ ኣገልግሎት ኣሎ ነቲ ኣገልግሎትን ክትጥቀመሉ ትኽእል ኢኻ እሱ ግን ዝሰርሕ ዘይሰርሕን ክምልከቶ ይኽእል እዩ ማለት እዩ እቲ ገንዘብ ዘለዎ ገንዘብ ዝምልከቶ ነገር ግን መጀመርያ እቲ ናትካ ወይ ሰብኣይካ ድዩ ወይ ከዓ ቤተሰብካ እሱ ይተሓታት እዩ ማለት እዩ ምክንያቱ እስኻ ነብስኻ ክኢልካ ትነብር ሰብ ዝኾንካሲ ኣብቲ ገማይንደ ምስ ገንዘብ ዝተሓሓዝ ወላ ሓንቲ ርክብ የብልካ ማለት እዩ ግን እቲ ብጥርሑ ገንዘብ ዘይክፈሎ ኣገልግሎት ግን ይምልከተካ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ንነብረሉ ዘሎ ከባብን እቲ ንነብረሉ ቦታን ይውስነና እዩ ስለዚ ናይ ንኣብነት እሱ ተደየለ ሕጂ ንኣብነት እዚ ናይ ከምዚ ስኮላርሺፕ ዝበሃል ሸሎ ናይ ከዝብሎ ናይ ስቲፔንዲየም እሱ ሕጂ ንኣብነት ወላ እቲ ዝሰርሕ ሰብ ኣታዊ ውሕድ ኮይኑ ክሓትት ትኽእል እዩ ሓደ ነገር ትምህርቲ ንክምሃር ወይ ከዓ ሓደ ነገር ንክዓቢ ማለት እዩ እዚ ሕጂ ምስቲ ናይ ሶሻል ሄልት ሓገዝ ኣይኮነን ግን እንታይ ወላ ሶሙን ገንዘብካ ክንደይ ኣታዊኻ ይሓትዮ መጀመርያ ክንደይ ኣታውለካ ክንደይ ስለዚ እሶም ከማን ከምዚ ናይዚ ኣብ ሶሻል መጀመርያ ተሓትት ሽዑ ክነፅግዎ ክእሉ ወይ ድማ እኩል ገንዘብ ኣለካ ባዕልኻ ክውክሉ ክእሉ እዮም ወይ ድማ ነፃ ዕድል ክውሃ ክእሉ እዮም ማለት እዩ ግን ኣብቲ ናይ ሶሻል ስለዘይልካ ግን ቀጥታዊ ዳርጋ ብዙሕ ግዜ ኣይምልከተካን ይኽእልና ማለት እዩ እቲ ሓገዛት ነብሱ ክኢሉ ዝወፀ ሰብ ናቱ ድሕራይ ሕጂ ንኣብነት ስኻ ትሰርሕ ኣለካ ድሓር ነብስኻ ክኢልካ ኣለካ ድሓር ሰሊሆም ዕድሜ ኣኺሉ ትምህርቲ ምስ ጀመረት እስኻ ዲኻ ትኸፍለላ ዋላ መንግስቲ ሕግዛይ ወይ ንኣብነት 18 ድሕር ገይሩ ሰብ ምሽ ወፂኡ ሽዑ ንዑ ናይ ጅባ ገንዘብ ወሃቦ ሽዑ መንግስቲ ዲ ዝህቦ ንዑ ስራት መናብሮ ማለት እዩ ነቲ መነባብሩ እወ ዋላ ማለት ነብስኻ ክኢልካ ኢኻ ስኻ ማለት እየ መጀመርያ ኩል ሻዕ ተሓታቲ ስድራ እዩ ኩል ሻዕ ስድራ ምስ ዘይክእል ስድራ እንድሕር ዘይክእል ኮይኑ ጥራሕ እዩ ናብቲ ናይ ሓገዝ ናይ መንግስቲ ዝወርድ እምበር መጀመርያ ተሓታቲ ቤተሰብ እዩ ማለት እዩ ስለዚ እሱ ዝኽእል እንድሕር ኮይኑ ናብ መንግስቲ ከይድ የብልካ መንግስቲ ኣብ መወዳእታ እዩ ድመፅእ ማለት እዩ ናይ ሶሻል ሄልት ዝበሃል ኣብ መወዳእታ እቶም ስድራ እንድሕር ዘይክእሉ ኮይኖም ክሕግዝዎ ዘይክእሉ እንተኮይኖም እዮም ስዑ ኣብ ናይ ሶሻል ኣብ ናይ ሓገዝ ይሓትት ኣታዊ ተራእዩ ኩል ተራእዩ ከዓ ከምቲ እንድሕር መሰል ኣለዎ ኮይኑ ይወሃቦ ማለት እዩ ግን መጀመርያ ስድራ እዩ ተሓታቲ መጀመርታ ሞያ ትመሃራ መጀመርታ ክስታይ ከም ዝብሎ ዘሎ ናትናኤል ስድራ እዮም ተሓተቲ እዚ መብዛሕትኡ ግዜ እዚ ብፋሚሊ ናክዙግ ዝመፁ ፋሚሊ ኣለዉ ነብሱ ይኽእል ንኣብነት ትወድሞ ድሓር ምስ
ኣብ ገሊኡ ሃገራት ሕጂ እታደን እቶም ቆልዑትን ካብ መንግስቲ ሓገዝ ይመጾም ኣብዚ ዓዲ ግን ከመዩ ኣይፈልጥን ማለት ሰብኣይ ነብሱ ኢሉ እሱ ጥራሕ እንድሕር ሰርሕ ኮይኑ ከምዚ ሜረት ብሎ ዘላሲ ሽዑ ነታደን ነቶም ቆልዑትን ግን ካብ መንግስቲ ሓገዝ ይመጾም ኣብ ካልኦት ሃገራት ዝሰምዑ ማለት እዩ ንኣብነት ኣብ በዓል ሽወደን ሰብኣይ እንድሕር ሰርሕ ኮይኑ ታደን ታን ቆልዑ ግን ናይ በይና ሓገዝ ይመጻ ኣብዚ ከመዩ እኹል እንተ ደኣ ናይቲ ሰብኣይ እኹል ደሞዝ ዘይኮይኑ ይሕገዙ እዮም እቶም ስድራ እኹል ደሞዝ እንድሕር ኣለዎ ኮይኑ ግን ንስድርኡ ከናብር ኣለዎ ኦኬ قدر ናትናኤል ስባለኺ ኣብቲ ክሳይውን ኦር ይውስን እዩ ምርዑ ዲኻ ከም ክሳይውን ኣለዎ እቲ ክሳይ ድሕሪ ምርዑ ኮንካ ኣብ ትሕቲኻ ኮይኖም ማሲ ከምቲ ከለኻ ሕጂ ምርዑ ኮንካ ከተም ዘለኻ ማለት እዩ ማሲ ናትካ ፋሚሊ ዝኾኑ ከም ትበልና ዓንተይ መጀመርያት ስድራ ንዝውስኖ ግን ኣብነት ከም ክሳት ኮን ትኽእል ኢኻ ከም የዕሩኽ ኮን ትኽእል ኢኻ ንበሎ ኣብዚ እንድሕር ኮይኑ ሕጂ ናይ ብሕጋዊ ምርዑ ስለዘይኮንካ እሱ ቀዳምነት ተሓታቲ የብሉን ግን ብሓንሳብ ኣብ ሓደ ድራሻ ኣብ ሓደ ክትነብር ኮንካ ግን ቀዳማይ እሱ እውን በቲ ናይ ከም ብሓንሳብ ተቐመጥ ዘለኻ እሱ እውን ተሓታቲ ማለት ብሓደ ወገን ግን እቲ ናይ መርዓ ጉዳይ እውን ኣለዎ ማለት ኣብቲ ምትሕሓዝ ማቱ እንድሕር ኣነ ባዕለይ ክዛረብ ኮይነስ እዩ ኣብቲ ናተይ ሲቹዌሽን ከምኡ ነይሩ እንዳስራሕ ከለኹ እያ በዓልቲ ቤተይ መፅያ ናተይ ደሞዝ እዩ ስራኣይ መጀመርያ እንድሕር ዝኽእላ ኮይነ ሙሉእ ንወፅእ ድሕር ንኽእል ኮይና ዋላ ሚእቲ ትኹን ዋላ ክልተ ሚእቲ ትኹን ድሕር ዘይተኣኽለና ኮይና ንኽልተ ሰብ ሽዑ ብሰንከን ብካበተን ሓገዝ ናብ መንግስቲ ኣቱ ማለት እዩ ግን እዚ ሕጂ ከም ፋሚሊ ግን እቲ ክሳይ ብሽማ ክኸውን ይኽእል እዩ ከም ፋሚሊ ኢኻ ኣቲኻ ዘለኻ ማለት እዩ ስለዚ ኣነ ወርሓዊ ኣታወይ ከርእለኒ ሽዑ ስጋብ ንክልተና ዝኣክል ገንዘብ ዝረኣይዎ ንሕዚ ኣኽለና ኮይኑ ስጋብ ንወፅእ ሙሉእ ብሓንሳብ ኣለና ማለት እዩ ዋላ ኣነ 100% ኣስራሕ ከለኹ ማለት እዩ بحاتيو تناتي دموسي نخلت تنفاز أكل يا أكل نيم زقمتوه. نمعرف مهم سمع دحرينا بتنات كديسكشن أتينا نعا ودينا دحرينا بتحطتات كنا أطي حيش مغنيات نالباتون أبتأرس تخاحيس كيزل لغا نحطت كنولو سلان غل. نمعرف مو نسمع يا دحريو بتنات كبرزنتيشن أتوس خمس ود أخاقا حطتاتنا نغرب. نميرن لي خمل السلادة اللي أبزح جدولو كرايس ألو ديالا لندعيدن مينيمام كتاب سالستور 4 كيلو يمهرو خايا نتي نفسه إلو خمسناتا situation دولو مجمع تام مينيمم جن مزيزولو ناي كورونا بزح زلوهم 4 كيلو علو ديالن جن شتات زوريك بفلايت فينا أنا فلت بزح تمهارا مينيمم سالستور لعليو خا 4 كيلو كاسم هرو خايا سبعي كا كتحجزو سلازلك كتانح كمهنات قانقا قداس سلازقانا جن زيادة تحط لك زبالة تنبر علو كم دولو سفلتي تمهارا صعب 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 صيب ورا أتعمبا بيني بيناني نعنبا بيني بيني أتولي لاي تسويناني نعتا لاي تسويناني
ميدا تعود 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 لا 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 ود غيراني كتصفيا كايه بغورسيني كلبجاخي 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 ناتي كلبجاخي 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 تقاقي نالغي أتعمبا بيني كويناني نعنبا بيني كويني أتولي لا تسميناني نعدي لا تسميناني
ንመን ዝምልከት ኢልና ነርና ኣዋያ ነርና ፍታርስ ማለት ናው ክመልሰኩም ከም ትበረቶ ንኹሉ ክምላይ ንኽእል ኢና ብሓፂሩ ነፍሱን ዘይክእል ሰብ ምባል ሓይሽ ማሲ በትናቱ ኣታዊ ክነብር ምስ ዘይክእል እቲ ሓገዝ እዚ ክወሃቦ ይኽእል ንኣብነት እዚ ዘይግነት ኣይፈልኒ ወዲ ዓዲ ክኾን ይኽእል እዩ ወላ ወጣተኛ ክኾን ይኽእል እዩ ዕቑበኛ ክኾን ይኽእል እዩ ዘይገድስ ኣብ ስዊዘርላንድ ተመዝጊቡ ቋምነት ነባሪ እንድሕር ናይ ነባርነት ወረቐት ኣለዎ ኮይኑ ኣብዚ ዓዲ ተዋሂቦ ወይ ከዓ ታሲራ ናይዚ ዓዲ እንድሕር ኣለዎ ኮይኑ እንታይ ዓይነት ታሲራ ብዘይገድስ እዚ ሰብ እዚ ኣብቲ ናይ መንግስቲ ሓገዝ ክኣቱ መሰሉ እዩ ግን እንታይ ትሕተት ንኩሎም ከለና እንዳ ስራሓ ከለካ ደሞዝ ዝኣክል ኮይኑ እዚ ሓገዝ ኣይምልከተካን እዩ ብሓፂሩ እንታይ እዩ እቲ ከምቲ ንብሎፀን ሕጂ ገጣሚ ሰብኣይ ይሰርሕ ሰበይቲ ኣይሰርሕን ወይ ቆልዓ ኣለካ እዚ ከዓ ብስድራ መልክዕ እቲ ገንዘብ ስለዘይኣክል ሓገዝ ክወሃብና ክእል እዩ ማለት እዩ ስለዚ እዚ ድማ ከምቲ ዓን ዝበልናዮም ናት ብስንክልና ክኾን ይኽእል እዩ ብሕማም ክኾን ይኽእል እዩ ወይ ድማ ኣብ መጀመርያ ኣብዚ ዓዲ ክኣቱ ከሎ ቋንቋ ይፈለጥኒ እዩ ዓዲ ይፈለጥኒ እዩ ወይ ከዓ ኣብዚ ዕቑበኛ እዩ ስለዚ ስጋብ እግሩ ዝተክል ወይ ከዓ ኣብቲ ዓዲ ስጋብ ዝኣቱ እዚ ሓገዝ ክሓትት ይኽእል እዩ እዚ ከዓ ንኩሉ ሰብ መሰሉ እዩ ማለት እዩ ንኩሉ ኣብዚ ዓዲ ግን ከም ዝበልናዮ ኣብዚ ዓዲ ነባሪ ክኾን ኣለዎ ምክንያቱ ኣብ ወፃኢ ዓዲ ንዘሎ ሰብ እቲ ሓገዝ ኣይሂብዎን እዩ ምክንያቱ ኣብዚ ዓዲ ገለ ሓደ ምናልባት ሰምዑ ትኾኑ ኣብዚ ስድሮም ዳምፅኡ ከለዉ ስድራ ከም ምፅለይ ከም ተሸጊሮም ብልዎ እሞ ንሕና ናይቶም ኣብ ደገ ዘለዉ ስድራኻ ተሓተት ይኮናን እስኻ ኣባና ምዝጉብ ኢኻ ንዓኻ ኢና ነመሓደር ንዓኻ ኢና ንኣለ እዮም ዝብልዎ እቲ ሰብ ሽዑ ኣብዚ ዓዲ ምስ ኣተወ መጀመርያ ሽዑ ሓገዝ ክወሃቦ ዝኽእል ማለት እዩ ብሕልፊ በትናህና ዓይኒ ንሕር ንሪኦ ኣለና ማለት እዩ በቲ ብስደተኛ ወይ ከዓ ብዕቑበኛ ማለት እዩ እቲ ካልእ ግን ዋላ ወዲ ዓዲ ኮይኑ ግን ከም ዝበልናዮ ብመስተ ድዩ ብወልፊ ድዩ ብዝተፈላለየ መልክዕ እቲ ነብሱ ክኽእል ምዘይ እንድሕር ዘይክእል ኮይኑ እዚ ሓገዝ ይምልከቶ እዩ ማለት እዩ ስለዚ ኣብቲ ርእስትና ክንኣቱ ኮይና ኣብ ሶሻል ኮንካ ሓገዝ ይወሃበካ እንድሕር ኣሎ ኮይኑ ወይ ከዓ እዚ ማሕበራዊ ሓገዝ እንድሕር ንማልና ኮይና ኣብዚ ክልተ ብሓንሳብ ጎን ጎን ዝኸዳ ክልተ ዓበይቲ ኣገደስ ነገራት ኣለዋ እዚአን ከዓ ሓንቲ እታ መሰል ትበሃል እያ ካይትካ እታ ግዴታ እያ ማለት እዩ እታ ሬክት ኦን ፍሌክት ትብልዎ ኣብዚ በት ናይ ጀርመን ክሳይ እዚ ከዓ እንታይ እዩ ክልቲአን ማዕረ ማዕረ እየን ዝኸዳ እታ መሰል ኣለካ ግዴታ ከዓ ኣለካ ማለት እዩ ሕጂ ትመሰሊ ናይ ዓንተ ወይ ምናልባት ስለለይ ትኽእል ነብስኻ ካብ መንግስቲ ትሓታ ኣለካ እዚ ከዓ ገንዘባዊ ሓገዝ ማለት ንሓፂሩ ገንዘባዊ ሓገዝ ጥራሕ ከዓ ደይኮነ ከዓ ከምኡ ከዓ ገንዘባዊ ሓገዝ ከምኡ ከዓ ምኽሪ ወላ ከምቲ ኣስማቶም ሲ ሶሻል ሂል ፌሎስ ናቱ ወላ እታ ኣስማትና ሲ ሼፍ ንብሎም ትፃውዓና ግን እንታይ እያ ሶሻል ቤራተር ወይ ከዓ ቤራተር እንትኮንሲ ናይ ሶሻል ኣመኻሪት እያ ማለት ሰብቲ እያ ወላ ብገንዘብ ብገንዘብ ዓይና ወላ ሓጉዝና እምበር ገንዘባዊ ጥራሕ ኣይኮነን ትሓገዝ ወላ ናይ ምኽሪ ወሃብቲ እዮም ማለት እዩ ኣብቲ ማሕበራዊ ሂወት እዞም ሰባት እዚኣቶም ንዓና ዘማኽሩና ዝሕጉዙና ወይ ከዓ ዝኣሊና እዮም ማለት እዩ ስጋብ ኣብቲ ንሕና ነብስና ክኢልና ስጋብ ንኣሊ ጥራሕ መብዛሕትኡ ሰብ ብገንዘብ ጥራሕ ዝመስሎ ሰብ ኣሎ ገንዘብ ጥራሕ ኣይኮነን ትሓገዝ እቲ ገንዘብ ትብዓልዩ ኣገዳሲ እንድዩ ግን ኣብዚ ኸድካዮ ቦታ እንድሕር ሪኢኹሞ ወረቐት መፂና ድዩ ወረቐት ትርጉም ሃሊና ድዩ ገለ ሃሊና ናብኡ እያ ንኸይድ እዚ ከዓ እንታይ ማለት እዩ እስኻ ኣብቲ ዓዲ ኣብቲ ሲስተም ስለደይኣተኻ ወይ ከዓ ስለይትፈልጦ ትካይዳ እቲ ዝወሃበካ ምኽርታት ዝወሃበካ ክስያት ድማ ብገንዘባዊ ጥራሕ ይኮነስ ወላ ብምኽሪ እውን እቲ ሓገዝ ኣሎ ማለት እዩ ስለዚ መሰል እንድሕር ኣሎ ኮይኑ ግዴታ ከዓ ኣሎ ማለት እዩ ከምቲ ዝበልናዮ ክልተ ነገራት እዩ ዘለዋ ናይ ሓገዝ ናይ መንግስቲ ክንብል ከለና ናይ ሶሻል ሓገዝ ወይ ከዓ ማሕበራዊ ረድኤት ዝወሃብ ኣብ ስዊዘርላንድ እተን ክልተ ነገራት እታ መሰልን ግዴታን እየን እቲ በቲ ሓታታይ መልክዕ ጎኒ ክሪኦ ከለና ንዑ ተገድሶ ተመሰል እያ እታ ንዑ ሙሉእ ሙሉእ ሲ ወይ ከዓ እታ እሱ ተገድሶ ብዙሕ ጌታ መሰል እያ ግን ከም ዝበልናዮ ክልቲአን ብሓንሳ እየን ዝኸዳ ማለት ኣብዚ ዓዲ እንድሕር መሰል ኣለካ ግዴታ ኣለካ ማለት እዩ ክብሮ ዝግባእካ ሕጂ ንኣብነት ተቐዳመይቲ ዝበልናያ እታ ናይ ገንዘባዊ ሓገዝ እያ እስኻ ኣብ መንግስቲ ኣብ ኢድ መንግስቲ ዘለካ ወይ ከዓ ሓገዝ ትሓትት ዘለካ እስኻ ሰሪሕኻ ነብስኻ ክትክእል ስለይትኽእል ኢኻ መንግስቲ ብገንዘብን ብምኽርን ንክሕግዘካ ዝሰማዕ ዘሎ ማለት እዩ ስለዚ ገንዘባዊ ክብል ከለና ሕጂ እቲ ገንዘብ ብዙሕ ነገር ኣለዎ ገንዘብ ጥራሕ ኢልና ክንጥቕላ ንኽእል ኢና እታ ናይ ገንዘብ ንኣብነት ቀለብ ክኾን ይኽእል እዩ ብዓብዪ ማለት እዩ ሰብ ክነብር ኮይኑ ክበልዕ ክሰት ኣለዎ ስለዚ ቀለብ ኣሎ ካልኣይ ኣብዚ ዓዲ ዝኾነ ኣብ ስዊዘርላንድ ኣብ ዝኾነ ሰብ ኣብዚ ዓዲ ተኣትዩ ኣብ ፅርግያ ክቕመጥ ወይ ከዓ ኣብ ፅርግያ ክድርበ
كسايبولو سلازي زغاون حدا مسؤولي ماتيو سلازي اب زخونه يكون مسكل تكون خلي مسربعه تكون خلي اب كام كون خلي بزي قدس مسلالي غزا يبو اذا خات مسلالي غزا زبحكا زون غنزب يزوهابو تنبرلو لخا بتروحو ايكونن سالساي اتناي ابز عدي زخونه سب ابز عدي كاتو كله اتناي طعنا اذا ناي كرانكن كاسه زبحال وكا زي ناي طعنا مدحن ابز عدي قديتاوي سب لوما ايدلني لو غرفو صديقل قديتا تزخونه السب زخا ابز عدي ندحاتيو ندح غنزا زيبلو خينو እቲ መንግስቲ ናይ ኢንሹራንስ ካኣትወልካ ክራንክ ዝናይ ክራንክ ካስ ካኣትወልካ ግዴታ እዩ ሰለስተ ዓበይቲ ዓንዲ ዚአን እየን ሓደ ተቀለብያ ታጉን ቢዳር ዝብሏ ታቀለብ ቀለብ ጥራሕ ይኩን ግን ዝብላዕ ብስተ ብሓፂሩ እስኻ ንኽትነብር ዘድልየካ ነገራት ትገዛሉ ወይ ከዓ ገንዘብ ክኾን ክእል እዩ ካልኣይ ክራይ ገዛ ሳልሳይ ከዓ ታ ክራንክ ካስ ታ ናይ ጥዕና ምድሕማት እዩ ስለዚ ኣብዚ ኣያታት ሰለስተ ዝምርኮሳት ናይ ገንዘባዊ ካለ ኣብቲ መሰላት ኣብቲ ሓተሉ እዋን ሓደ ሰብ ናይ ምሕት መሰል ኣለዎ ናይ ምንፃግ ግዴታ እውን ኣለዎ ክነፅብውን ንኽእሉ እዮም ሓደ ሰብ ሓቲቱ እሞ ኣነሲ ኣብዚ ናይ ምሕራሕ ሓገዝ ገንዘብ ዋብና ሓቲሉ እሞ ይረኣይ ከምቲ ዓንቶይ ፌኖ ዝገለጠቶ እዚ ሰብ እዚ መጀመርያ ኣታዊ ኣለዎ ድየብሉን ኩሉ እዮም ደፃርዩ ማለት እዮም እዚ መፃርዮም ድማ ብሓፂሩ እታ ናይ ሶሻል ትበሃል ገንዘብ سيب زيا تمود داتا نختنبر تدليكا كنزبيا بحطيو بزيا نختنبر يبلو يوم ولا سون كمان بتعمي كبيدن وكا بتعمي وحد مخانوني عملوا اليوم زي ما انتي مالت حجي حادثه بصرف تخوينو وي حادثه كابكال انشورانس كابكال متخوينسي كابدين لعلكو تخم تخل فوتيو زي اجين نختنبر تدليكا مسرتاوي كنزبيا مالتي تا نختنبر لا تخل زلا ليميت يا مالتي ስለዚህ ኣብዚ ገንዘባዊ ሓገዝ ኣብ ዝኾነ እዋን ገንዘብ ንዝሃብና ወይ ንዝህለና እቲ ናና ቢራተር ወይ ካት ናና ሓላፊ ተሓታቲ እሱ ማለት እዩ እሱ ይኻት ክዛረብ ትኽእል ድሕራይ ናይ ምምልካት መሰል ኣለካ እሱ ድማ ሓቂ ክዛረብ ኣለካ ክትሓትት ኣለካ ተሓቲትካ ኣለካ ገንዘብ ክሃብ ከሎ እዚ ድማ ኣብ ዝኾነ እዋን ዝኾነ ነገር ምዘይርዳእካ ምዘይትሰማማዕ ክትሓትት ትኽእል ኢኻ ሓፂሩስ ሰማዓት ጥራሕ ይኮናን ሓተቱን ኢና ማለት እዩ ስለዚ ኣብዚ ዓዲ እቲ ክብረ ናይ ሰብ ክብሪ ዝተሓለወ እዩ እዚ ድማ ሓደ ካብቲ ክብሪ ምሕታት እዩ ማለት እዩ ዝበሉካ ኣሚንካ ሕራይልካ ምኻድ ዘይኮነ እንድሕር ዝኾነ ነገር ኣለካ ኮይኑ ክትሓትት መብርሂ ክወሃበካ መረጋገፂ ክወሃበካ ከማን ብኣፍ ጥራሕ ዘይኮነ ወላ ብፅሑፍ ከማን ክትሓትት ትኽእል ኢኻ እዚ ከዓ እቲ ናይ ምሕታት መሰል ኣለና ካልእ ሓደ ሰብ ኣብዚ ዓዲ ወፃእተኛ ይኹን ስራሕ ኣለዎ ሃለዎ ጥዕና ይግደሎ ሙሉእ ጥዕኑ ይኹን ሓደ ሰብ ከም ሰብ ኣብዚ ዓዲ ክብረት ኣለዎ ብኸምኡ ድማ ንሕር ኢኹምና ድማ ወላ ኣፀዋውዖም ከማን ካብቲ ኣፀዋውዓ እንድሕር ከይድና ከማን ብኣቶ ወይ ከዓ ወይዘሮ ኢሎም ዝፅውዑና እዚ ከዓ እውን ሓደ ናይቲ ክብረት ናይቲ ኣብቲ ሰብ ማለት እዩ ማለት ሲ ንእሽተይ ኢሎም ወይ ዓብይ ኢሎም እቲ ክሳይ የለን እዚ ከዓ ሓደ ክብርና ወይ ከዓ ከም ሰብ ኣብዚ ናይ ምኽባር መሰል ኣለና ኣብቲ ናይ ሶሻል ክሓት ከለና ኩሉ ናህና እቲ ውልቃዊ ዘበለ ሓበሬታ ምሃብ ግዴታ ኣለና እዚ ክንከልና ግን እቲ ዝሃብናዮ ሓበሬታ ኩሉ ብምስጢር ክዕቀበልና ናህና መሰል እዩ እሱ ድማ እቲ ናትካ ዝሃብካዮ ኣሚንካ ንዝሃብካዮ ትካል ወይ ከዓ ነቲ መንግስቲ ሲ እዚ ኣብ ካልእ ኣውፅኡ ወይ ከዓ ንካልእ ሰብ ኣውፅኡ ምስጢርካ ንካልእ ሰብ ከካፍል ኣይፍቀዶን እዩ ዋላ ብሕጊ እውን የኽስሶ እዩ ማለት እዩ ስለዚ ምስጢርካ ክዕቀበልካ ግዴት እዩ ማለት እዩ ሳናትካ ሕጂ መሰልካ እዩ ማለት እዩ ስኻ ከምኡ ከዓ መናበሪ ከም ገንዘብ ኢልናዮ ኣብዚ ናይ መናበሪ ገንዘብ ግን ብዙሕ ግዜ እንታይ ኣሎ ወላ ዓንቶ ገሊፅኩም ማየርኩም ቲኬት ኢልኩም ንኣብነት ካብ ቦታ ናብ ቦታ ክፈላለ ክእል እዩ እዚ ከዓ ምስታ ዝህቡና ገንዘብ ታ ቲኬት ኣብኣ እትውቲ እያ እቲ ግሩን ቤዳር ዝበሃል ወይ ከዓ እቲ መሰረታዊ ንዓና ዘለና ገንዘብ ንኣብነት ዝብላዕ ዝስተ ክኸውን ክእል እዩ ንኣብነት ናይ ገሊኡ ኣብ ገሊኡ ናይ ኤሌክትሪክ ድዩ ናይ ቴሌፎን ድዩ ናህና ውልቃዊ ብውልቅና ንኣትዎ ውዕላት ክኾን ማለት እዩ ብውልቅና ንገብሮ ነገራት ኩሉ በቲ ገንዘብ ዝህቡና ኢና ንገብሮ ብጀካ ሓደ ነገራት ኣለዉ ንስኻ ትኸፍሎ እሞ ዳሕራይ ክመልሱልካ ዘለዎም ነገራት ንኣብነት ታሴራኻ ይወድኦ እሞ ታሴራኻ እንድሕር ይሕዲስካ ንኣብነት ገንዘብ ኣብዚ ዓዲ ሓተካ ታሴራኻ ትሕድስ ከለካ እቲ ወረቐት ትመልሰሎም እቲ ገንዘብ ከዓ ይመልሱልካ ማለት እዩ ታኪቱ ምስሃብካዮም ስለዚ እቲ ንዓኻ ዘድልየካ ደበለ ነገራት ትገዝኣሉ ወይ ክትነብረሉ ግን እዚ ናይ ገንዘብ ሓገዝ ማለት እዩ ታ ትኬት በዕላ ንኣብነት ሕጂ ኣብ እንድሕር ብሽታት ዙሪክ ክዘረብ ኮይና እታ ናይ ቲኬት ናይታ ሎካል ዞን ትበሃል ናይታ ትነብረላ ዘለካ ዞን ምስታ ገንዘብ ኣታዊት ምስኣ ትወሃበካ እያ ማለት እዩ
تكيت كزايا تكزايا بتقدس يهو خايم مالتي لازم قدم بالعلي جنزب ويكا كنبرت خنس تكيت كونوا لو كنا خلينا نبات ابزي قرب ابت تمرت ديو ويسرح كجمر كلها وي ابتنا انتجريشن كيد كلها انا امنت كابس نورول وطن وصاي تخيل كون كاب بتمرت دي بسرح نبات خينو ازي توسخيت جنزب بالعلي كونا يخول يوم مالتي كنا هنبر لا بوتا جين مستنزمونا جنزب اهو جماعتي سن بعلاقات ملن تن نايت تنبرلو نايت تنبرلو خبابي زلوا 40-50 بعلاقات ملن نسوم كا نايتي ارحيكات خدو يخفلك هو نايتا تنبرلا هو مخلو مستا انا قلب ገንዘብ ማለት እዩ ምስ ሃይዎ መخلو ሕጂ እሳ ኣይመርሱል ካንዮም ሕጂ ንብሎ እንድሕር ኣብ ዙሪ 85 ቅርሺ ዳ 87 ቅርሺ እንድሕር ኮይና ታትኬት ትውድእ ድሕር 50 ቅርሺ ኮይና ናይታ ሎካል ዞን ትበሃል 50 ቅርሺ ምስተቀለብ ሂቦ መخلو ስለዚ ታ 40 ዘላ ዳ ታ ተረፍ ዘላ ድሕር ንኣብነት ካብ ዙሪክ ወፃኢ ትምህርቲ ዝምሃር እንድሕር ኮይነ ወካ ካብ ሽታ ዙሪክ ወፃኢ እንድሕር ናብ ካልእ ብናይ ስራሕ መልክዕ ይኸኒ ታፍሊ ዘላ ገንዘብ እሳይ መርሱልካ ማለት እዩ እሳይ መርሱልካ ናይቲ አግን ኦሬዲ ምስተቀለብ ሂቦ መخلو ማለት እዩ ኣብዛ ዓዲ ዝኾነ ነገር ክወሃበና كله ዝኾነ ነገር ክወሃበና ከሎ እንድሕር ዴይ ተራዲናሉ ወካን ሕሊት ሳሚዕና بصحف أوش 3 معلتي ناي يقباي مثلا لنا إذا حال خطنا هنا مثلي زخونة وصاني أوانا نزمت وصاني عبد عاد 5 رقم بقال راح يكون زهوه بورقة يوبو خيم 5 مخنيات كم زي نوصينا لنا خلو السخان حبريت سامع خلو لحديت سامع خلو أنا سي قد زي أمن كلون مري وهابني وكا زي أنا أسامع على تلك أوش 3 معلتي بصحف مستحدد عندنا قد كترأيو كوبها يقول يوم تي تحطوا زلها خصيص ها زلزقة مسل كاي مالك حطيت كم زلنا مستا محتاج زبلنا يا ساق مستقل كله أبز عادي ولا أب سوشيال سبيهالو فيرين بكا عرفتي مسوليو زغنت أيو مستومناتكا لو حالف تجين كتزارب عليك لابنت السخا أب سومر كتكين لحد لخا حسيبك سغيلك على لابيلك تكي كوريس كاي تخيدني خلام زخون وطن ولا تن 4 سوم وهابها فيرين تن عرفت زبهالاسي مستناتك حلافي وكمسناتك حلافي مزررا زخا حدغي افتا قديته هرينا زغانت مالتيو تمرتي تمهار دلها هونكا وي سراح اندحر تسرح الله هونكا بزينات دي فقاد وي كاسلدن داوصلك خلو سخانه زغديفكا عرفت تعرف اي فكركاني جين بمزررا مسوم اقديم كزاريكا ابتي عرفت زلو وان نامنت غليمان حدي دوت كورس امزغبني يلمو دوت كورس تخفيل لهم كنسوم جين أقام خوينو دخلنا أقام خوينو فيرين لهم كا فيرين كخلو حال الساعات لذي زي أي فكر النانيو جين فيرين جين مثلنا أي مالتيو عرفتي أبز عدي مثل علينا 4 سومون كنا عرفنا خلينا زين بمزر رامستون حلفتنا مالتيو وانقع أنت كابتن تاعنا إنتجريشن وكابتن مو هاد كستايم أبز عدي تصرح أنت خونكا كتنبر كونكا تانقع سلة تدليكا تانقع نخوف لك مثلا لك سخاون حتى تخليها انا سابز عندك وهذا لي ابز عندك سرح دلي وابز عندك مهر دلوسي قانقا مهرني يستبل قانقا انا مهر مثلا لك مالتي نات افناي اوس بيلون دحراي كيدنا قديتا دي ولا تاو غبرو دحر كوينا ابتي تغبرو نجر كله حق نجر لك زغان هنا كستايو اتنحان كنا حقنا كله نهو نجرات بحق اسمه كسوهالو ايكونن حق ديغيرنا نعلم قاصنا خليو كاله جنزب اوكي حجي بزح غزي تي مثلنا مش كل مس جنزب تحازف خون خليو ابتي غداي جين نربات ناي محبار كساينا لنا قديت لنا ابتا سوري ابتا مثل دو حنت خوس خلكا يا جيم اذا تحت صحيفه زلخو بتغرينيا انت كم زبحال سلا زي فلطوي ability to act بلالو نعمنت تسخا حجم سوشيال توسد سلا زلخا نفسخا سلا زي كالكا مثل ناي هاندلونج في خدمة بعلخان حدا نقدر نختوسن وعل نختفرم وي حدا وسانيتات نختوسد أبي متخيل قال ملا كل مسألة على كا أسو سوشيال ترايس لتوسد إذا مسألة كأي كنت أتنيو ولا كا بمنجست تنابر سو هاندلونج في كاي تبهال تسبيلاوي مثل كانت كامالتي خد كس ولا افرد بيت كتبصح كتماغوت مثل كايو سلاي سوشيال سلتوسد سي حقن عخا اي ملكتك مالت اب حق
حقي نعخا أي كلاخل الكانيو وحق نعخا أي حق زكان أي ملكة كاني قال أي بحالنيو نعمل حج أنت زخون أنا بتفرد تقرب على خاخينو تمنجست خمان جنزب سلا زي بالكا unentgeltliche Prozessführung بحال كم زي تمنجستس بعلو يشكمل كان نجزئو تي وصايتات ناي بيت فردي نعمل حج أبونت نحر كوين خفلت الكاوي فتح نحر كدكا وي رعكا خيدكا قلا وي ناي جزا زخون نجرا قانيفو ناي جزا خراي هاسيو مخاوق ترى قريب كاسي سوشيال كنا برسل زخون كا مثل كيكونون أيبلو خانيم you still have the ability to act تحجسنا كله مع رأيه مالك كله مع رأي ولا سوشيال وسد أقدر نقول الأخوان تعالى درس عنين مرات أبتي مثل السخاء تنا حلفيت قد حلفي خد الصحف ودبلن أفتناك كفايل جلو نجارات نايمر أي مثل عندك نعمل كل الصحف كل جوجو نجار مساحة ترانسبارنت كوينهم بلك مساحة كوينهم الصحف زلوا دبلن كل بزعبها فايل إني وكاب زعبان هاي الصحف اللي بالكاك حطت مثل كاي ماشي بدي حري خاصي زخون نجار صحيفهم خجبروا يقولون يوم السخاسي تذهب كايو نجارات نعمل عقاب قدرت اللوم سام مثل كايو جن تي نجارات دما كله ولا مثل كاكولا يتعقبل كالأمبر السخاون نتنات كفايل وكا مساحة أخوات جبرمو تدصحفته وكا تزولو زلو نات كفايل نختري مثل كايو لما بزاح السب مسخلون تي عب خلون كلها ببين خون خليو وكا أبزع عدي كملو ولكن بتا أتصاوع أخمانس شايفي عن ملون تي بزح جزء لكن شايفين دي خمزية زبل بزح جزء صوم بزح جزء تعال دحرام لميدا ما أمبر بجمع راسي شايف خلاص كم سرح دي خايم زلوخا وي سرح جميل كريم زلوخا نحر كوميل كان صغا ناتكا أما خاري أي محوراوي أما خاري حتى يربطنا تقولين تصاوعة جين كله بتصحفوا دبل نجار كله بزعبة خازم الكذباسي السخاء كتفلت ناتكا مثل
دحراي كم زبلنايو أبتي قديت عن حرم فينا أبتي قديت عن خوينو كم زبلنايو كل تيوب حنسا يتخيت مثلا له قديت خالو أبز قديتها ناي مملكات ذكا حتى حابها ناي مهب قديتها لك زدما السخاء سالي نخت وصلي لك وكان نخترب حيلك حدا حق زي كل نجار حابة تكتب فكرنيو دحكم جرها بحقون بحقيها يخسك أيو كم دما أبتي أباها أب لوت يمزهلو أبي ودكا نعمت كم تعانت فينا زولته إذا محبرة وحجز عمتاوي زنواح فحاطيرو أبزالو ما أنتي بصحاب قوار أزلا حجز يوهابني لك حتى تكون له بصحاب كون نجار أنت اللي خوينو نعمت ديت مرعاكم دحرني رخينا دحر أفتاد مثلا عمت مرعي خوينا السخا لوت إن دحر جيركا أب ناتكا ولك أوي هيوت كتحبر ناتكا قديتاي زخون حلافي ناتكا كل نجارات كفل أكلني لذي السخا معو كتحبره زلكا نعمت نقوله قلعة تولد ويتمرعون زخون نجار ويأجاز خاصب يعطو نعمت أفتسخات نبر لسب حال سبت أتو استاد نايم ملكات وكان نايم محبار قديتها نتكلكا أبزي مس زي تجبر السخا قديتها تجبر يلا خماتي مسلكات قاعد حتى الخمر قديتها تجبر يلا خان كنا هتكا كتم حيشت ما كا قديتها أيوه زي ما أنت مالتيو أب سوشيال على خمالتي إزاز برنا عن تويد برناسي تجيزي درات يقولون جلسة قلت إفو أب ثلاث ور حيوان سرح رخيبودي ويقام تخيلون قوة سي خليو جلسة كا ننوح ولا عملها تابتنا سوشيال تسنى خليو جلسة بدما وعبي قول خليو ويكم سناي بس ناس درابيت بزحي بستفعلين هاتمون سجاب أب طرطة لو عدمون أب تناس سوشيال تسنى يخلي مالتيو لذي جدب على وقت بلا تغنيها كاب نفس وقف سب كاب سنة سبسي يبرالي جن حانت زلوا أنتها السخاء كنا كان كتكير كتكاسعسن كتمعبلن وكا الناس كنا كان كتكير كتصغر علىك هذا عريك أبها زدلي وانا قرسة نعمت حادثة زعدك سنة نحكون قانقا خلط على قانقا عند حتوها يبكت خفيلك قانقا زوها بكذلو كتكاتلون كتقبرون قديت خاي مالتي لذي ناكا كنا كتكير الصم كسقبرو خاي مالتي حتى خايف قديت خايز بحسيو زل خايف كنا تغير كاس ناب صباح نقول نفسها كل المنجر ديك تفتر عليك كلاي زخونه نجار مزهوبنا نعخاسي مسناي نقول مسناي انتجريشن تتحاز وكا مثلا بسمو هاد تتحاز اساس كم زغبر مسزولنا السخا حدا بقوع مخنيات كله كلو انا زي اي غورن يختبل تكوينجين افتي هابكا نجارات ناي متغبار قديت عليك نعمت قانقا جي جلسب قانقا تمهارتو هايلو كندي سبالو قانقا حتت كمهاريلو يروحو يعدلالو قاليو قالي خلو قانقا تمهاري بحلمو عبد تمرت اكيدن فاتيرو زغا حجي حدا كنا كان خطير اسخات صعري لها مالتي ስለዚህ ዝውሃበካ ሓለፋታት ዝውሃበካ ክስተካ ክትቀመሉ ብድንዩ ተቀቢልካ ድማ ከተግብሮ ኣለካ እንድሕር ደይ ተግቢርካ ሳዕቤን ኣለዎ እዚ ሳዕቤን እዚ ሓደ ካብ ሕጂ ካብቲ ገንዘብ ዝውሃበካ ምቑራፅ ኣሎ ማለት እዩ መጀመርያ ብጽሑፍ መልክዕ ዝውሃበካ ኸሊው ከም ዝግበር ካልኣይ بصحف ملكة 15 مئويت كابت زهو خذ اللوجان زب قرصو خليهم انتحر إزون دي يتكبير كايو كمان سقاب 3 مئويت ناي حجز ناي جنزب كقرصو مسر على الأول بحاتيرو انت مالتيو السقاب عادي عبت ناي سوشيال زل خاسي السقاب بيستغل مثلا نفسها خير كان توت صد على المبر أو ملو أدميها كنا نبرا يكونن لذي أبس لذي أمنو سنت عمرو باتيو زوها بكذا اللون نقرأ حيث قبيل كان يحتاج تكبير كا سمون كقطعو خليهم كم خا قديت خاي مالتيو كم خا أب كنت خا وكأنا بخا جنزب مزوها بكا ولا هي بدي ولا بجيجاديو ولا سريح خاديها نحر جنزب عتيو محبار ناتكا قديت هاي أنا سي جنزب عتيني الكاسون تيكا صباح نقول عمتاوي كسر جبر كله عمتاوي تحدثوا على خاتناي محبرة وحجز أو خلي وايم مهناتو نايز عمزيها كاب نقول له خط الري سجاب تحصل له كاب ناي بانك خط فور قطع صلنا صلها أو خلي وايم ذاته الجنزب شعو تايد متسمعت بزي نتحون كادي حبر كان يخمتسر الجمال زحت سبت ناي محبر ناتو قديتها مخانو زروس سوالو ويدما حد جزء تناي سوشيال بيجادين ويبغلها جنزب بيجا زيادة خطول كقولو دي حد عاتي كابز خمان انتايو كتحبر قديتها هاي
እንድሕር ሓቢርካ ድማ እንድሕር ፈይጠሞ ኣብ ጌጋ ከም ዝገበሩ ድማ ናይ ምምላስ ግዴታ ኣለካ ጌጋ ጌረን ሰይዳካ እንሙስ በልዒኻ ኣለኻ ይን በልዒኻ ማለት ኩሉ ሸዓፈት መፅወርሒ ብሙሉ ኮስቶ ማደ ኮነ በኣካፋል ጌሮም እንድሕርፍልካ ገንዘብ ክመልስዎን ግዴትኦም እዩ ናቶም እዩ ስለዚ ግዴታኻ እዩ ማለት እዩ ሓፂሩስ ተን ዝምልከትካ ገንዘብ ዳኣሉ እምበር ካብ ዝምልከትካ ገንዘብ ላዕሊ ክትቅበል ኣይፍቀደካን እዩ ማለት እዩ ድሕራይ ኣብ ሶሻል እንታሎ ሓደ ሊሚት ኣለና ንሓደ ሰብ ከምቲ ዓንቲ ፊርም ዝገለፀቶ ንቐለብ እንድሕር ነብሎ 1000 ቅርሺ ትፍቀዶ ኮይኑ ንሓደ ሰብ 1000 ትፍቀዶ ዘላ እንድሕር ስኻ ዝኾነ ገንዘብ እቲኻ ወይ 200 እቲኻ ኣቲንሎ ገንዘብ ክትብላለካ ሶምታይም ጎር ማለት እዩ 200 ኣቲ ወለተ ሰብ ኦኬ ፅቡቅ ተን 200 ኣጉዲሎም 800 ውኻ ማለት እዩ ሶም ሕጂ ኩሉ ኣብ ኮንቶኻ ዝኣተወ ገንዘብ ክትሕብር ናትካ ግዴታ እዩ ገለ ሰባት ኣለዉ ናይ ክራይ ገዛ ክሳይ ክፈሎ ተባሂሉ ይወሃቦሞ ኢሎም ምስ መፀ ከይቀበሉ እቲ ገንዘብ ኣብ ካልእ መዓላ ይውዕልዎም ድሕራይ እንታይ መፅእ ኣነ እዚ ገንዘብ ኣይፈለጥኩን ኣብ ኮንቶ ጠኒሕኒ ኣልዒለዮ ይመፅእ እሞ ድሕራይ ግን ኣብቲ ኮንቶኻ ትሪኢኻ መን ሰይድልካ ካበይ መፅዩ መዓዝ ኣትዩ ማለት እዩ ብሓፂሩ ኣብ ኮንቶኻ ዝኣተወ ገንዘብ ናይ ምሕባር ግዴታ ኣለካ ከምኡ ከዓ ናይ ምምላስ እዚ ምምላስ ትገንዘብ ኣሎ ከምኡ ከዓ ዝኾነ ነገር ደብዳቤ መፂና ወይ ዝኾነ ነገር ተሓቲትና ናይ ምምላእ ወይ ከዓ ናይ ምምላስ ግዴታ ኣለና ንኣብነት እዚ ወረቐት ኣምፅእ ምስ ትበሃል እቲ ወረቐት እዚ እንድሕር ደይ ምፅኢኻዮ ንስኻ ጉቦኻ ትገብር የለኻ ስለዚ ድማ ኣብቲ መሰልካ ድማ ክጎድል ወይ ከዓ መሰልካ ክትንከፍ ከዓ ምትሓዝ ኣለዎ ማለት እዩ ንሕጂ ካብ መሰል ጥራሕ ዘይኮና ክንርኢ ዘለና መሰል ካብ ዘለና ፈይጥና እቲ ግዴታና ክንገብር ከዓ ግዴታ እዩ ምክንያቱ ከም ዘለናዮ ሳዕቤናት ኣለዎ ንኣብነት ገገለ ወረቐት ኣሎ እዚ ናይ ሶሻል ክሳይ ካሲ ይወድቕ ኣሎ እሞ እዚ ወረቐት ሒዝካ ምፃእ እዛ ፎርሙላ እዚኣ ምልእ ኣለና እዚኣ ምልኢኻ ምፃልና ይብልካ ሕዚኣ ደይ ጌርካያ ንኣብነት እታ ወረቐት ትወድቕ እዚኣ ወረቐት ተወዲቓ ከምዚ ንበሎ ከምዚ ስጋብ ጥሪ ኣላትካ ከይበላ ካብ ለካቲት ወላሓንቲ ገንዘብ ክቡካ ይክእሉ እዮም ምክንያቱ እቲ ክሳይ ካሲ ወዲቑ ስለደይመለስካሎም ስለደይምፅእካሎም ወረቓቕቲ ሳዕቤን ኣለዎ ማለት እዩ ብሓፂሩ ዝውሃበና ደብዳቤታት ዝውሃበና ሓበሬታ ኣንቢብና ናይ ምርዳእ እንድሕር ክንምልሰሎም ዝግባአና ነገር ኣለኹ ከዓ ክንምልሰሎም ግዴታና እዩ ሓንቲ ኣብታ ናይ ዓንቲ ወይ ምናልባት ከምታ ብዙሕ ገንዘብ ኣትይኒ ኢልካ ናይ ምምላስ ግዴታ ዘላትካ ውሑድ ገንዘብ መፂን እሞ ኣይተረዳእንን ኢልካ ናይ ምሕታት መሰልካ ኣለካ ማለት እዩ ገና ተቀዳሚት ኣብታ መሰል ዝብልናሲ ናይ ምሕታት ኢልና ምሽ ምሕታት ብሓፂሩ ኣብዛ ዓዲ መሰል ኣለካ ብዝኾነ ይኹን ወላ ጌጋ ይኹን ስለዚ ክትሓትት ትኽእል ኢኻ ንምንታይ ተቆሪፁ ኣሎ ንምንታይ ጎዲሉ ክትብል ኣለካ ከምኡ ከዓ እንድሕር ዝያዳ ኣባቲካ ከዓስ ንምንታይ ዝያዳ ኣትይኒ ኢልካ ከዓ ክትሓትት ኣለካ ገደብ ኣለዎ ድዩ እቲ ናብ ኮንቶኻ ዝኣተወ ክሳብ ክንደይ እንድሕር ኮይኑ ኢኻ ክትሕብር ዘለካ ኣብ ይፈላለዩ እዩ ምናልባት ፌበንክ ዕሪኒ ምናልባት ኣይታጌም ከምዚ 30 50 ፍራንክ ድዩ ገመደ ኣለዎ ሊሚት ከምዚ ወይ ሰብ ህያብ ክበካ ይኽእል ወይ ከዓ ናይ ጌይ ቦርሳ ገሽን ፊሉ ወላ ናይ ዓመት ክበካ ይኽእል ክኸውን ግን ብሓፂሩ እንታይ እዮም ዝብሉሶም ዝኾነ ኣባኻ ዝኣተወ ገንዘብ ሓብር እዮም ናይ ምሕባር መሰል ኣለካ ግን ክንደይ ብልክዕ ፍልጣኒ ግን ክሳይ ኣለዎ እቲ ገንዘብ ብዝበዝሐ ቁፅሪ እስኻ ኣብ ናይ ምሕባር ግዴታኻ ላዕሊ እዩ ማለት እዩ ምናልባት ውሕዳት ክኾና ክላ እንትን ገንዘብ ولا صباح نقول نعمل نقول 10 أتي كله أنا 10 ملس أخذها خلق قليل 10 ملس أخذها خلو يعني عملت شح فرانك أتي كم مصايل كاجين شح فرانكين نحرر ورح قلب كاس زخون صباح نقول شح فرانك ملس أخذ باك الحاس لازم برتع إذا حجيت تجذب في اللي على هو جين أبغى قال يتعملوا أوكي تبغى جين كتحبرنا على كائن بحثيه يوحد يبزح عطا مز عطا قدرتها ما يعتبر مناتو أبغى عدين عملت نقوله توم صدر زلنا كندر سولاجن زناي قولت معبي مثلا هلا خطي اسفاء مثلا خلو نعبنت زي كم توسز اللي هناي قلعة قلب كتنجر لك ولا تفلتو مناتو أكتر فورمولات ملعة أو الله كابزن أبزلو إنشورانس وكمل حناسي جنزبي أتو كاري بخا أتوني لحيلك أتو كاني لهم صرح لك شعور الساعة التناتي كال إنشورانس تخيل نواخيد عتو أكون تخا شو أنت أي كابزوها بك جنزب العالي نحرك وهبصن حيوينه كندر سولاكا قال يمالو حجي ترجع عمت ملو كحبور زح موسق إلى موسق الحين شو أنت يبان زخول الجنزب وصل كايبه بختميت بورحي كل ملوس يبان لذي أبتن فورمولا قالوا إنشورانس قالوا بمول أن حد أتونا خين زخونا جنزب حتيرو كنجر قديتنا معي لازم كمان كم يبحثيرو بزخونا مس جنزب التحاسب حتيرو في اللاي مس جنزب التحاسب نجارات كون كله أتبقى بينهم زي هو صعبيناتهم كل كبر سلزبل نربط كنت قاعدنا
ابزي سو ياخذ دخل يا فبو እቲ ምምላስ ጥራይ ዘይኮነ ዝፅግመካ ከዓኒ ክኸሱኻ ክእሉ እዮም ከሲሶም ስጋብ ኣኽባሪ ሕጊ ትበፅሕ ብዘይጠቅም ነገር ን4-500 ቅርሺ ኢሎም ወይ ንሽሕ ከምዚ ዘይጠቅም ነገር ክብለኩም ከለኹሲ እቲ ገበን እንዲዩ ወላ 20 ቅርሺ ይኹን ወላ 500 ይኹን ገበን እንዲዩ ግን በዚ ንእሽተይ ነገርሲ ኮለል ትብል ናብ ኣኽባሪ ሕጊ ትበፅሕ እሱሽ ሓተካ ንምንታይ ዘየመልከትካ ገለ መለብለካ ትገልፀሉ ኣይፈለጥኩን ነረ ገለ ከኣምነካ ኣለዎ ሶ ኣብ ገበን ኢኻ ትኸይድ ነው ምናልምና ሓንቲ ከዓ ዝረኣኽዋ ገንዘብ ኣውፂኻ እንተደኣ ኣይድልን ኢልካ ኣቲኻዮ ሶ ከም ዝኣተወ ገንዘብ እዮም ዝርእይዎ ገሊኦም ኣይርድኦምን እዩ ገንዘብ ኣትዩካ ነይሩ ካብ ገለ መፂካ ገንዘብ እዮም ዝብሉኻ ስለዚ እንተደኣ ገንዘብ ኣውፂኹም እንደገና ኣብኡ ኣይተእትዎ ወላ ሓዝዎ ተጠቀሙሉ ኣንፈኽ ተረዲእኩም ዝብለኩም ዘለኹ ኣብነት 4 ቅርሺ ተውፂልካ 400 ተውፂኻሲ 400 ኮን ደልየ ነርካ 300 ድሕሪ ኣቲኻያ እቲ 300 ከም እቶት ገይሮም ክርእይዋ ክእሉ እዮም ድሕሪ ዓመት ክርእይዎ ከለዉ ንስኻ ከዓ ምናልባት ትርስዖ ትኸውን ካበይ ድኣሉ 300 ትብል ዛን ኮለል የብሉኻ ካበይ መፅዩ መን ሂቡካ ከይነገርካ ገለብሉኻ ኣዞ ሓደ ግዜ ሕጂ እንታይ ያለው መስለክ ፈቡና ኣብነት ገንዘብ ተለቅሕንን ዓይነ ኣብነት ኣብ ገለ እዋን ወይ ከዓኒ ሃብለይ ሞ ብኡ ሚእቲ ኣነ ድሓር ንዓኽበኪ የብለኩሞ ሽዑ በቲ ሕጂ መፂ ዘሎ ብፍላይ ማለት እዩ ምዝናይ ፖስት ኮንቶ ምዕባለ ምናልባት ንመብዛሕትና ይጠቕመና ኸውን ኢለ ይሓስብ መብዛሕትና ከምኡ ንገብር ንኸውን ኢና ሽዑ በታ ማኒ ትራንስፈር ጌርካ 100 ቅርሺ ድያ ገለ ናባኸ ይሰዳ ማለት እዩ ታሚቲ ሕጂ ታሚቲ ኣነ ናባኸ ዝሰደድ ኩልክ በታ ቴሌፎነይ ዝመፀትክስ ክትሕብርለክ ማለት ድዩ ኣብቲ እንድዒ ኣብቲ ኮንቶ ኣውስጡክ ይርእይዎ እዮም ኣብቲ ኮንቶ ኣውስጡክ ይርእይዎ እዮም ሶ ኣይ ዶንት ኖ እቲ ናይ ብማኒ ትራንስፈር ገለ ዝመፀኪ ርኣይ ይኸውን ኣብቲ ኮንቶ ኣውስጡክ ወተር ኣብዚ እንታይ ኣሎ ፌቡን ያዝራታ ሕጂ ኣብ ሰራ 4 ቃጢሙ ንሎ بحطيرو حجي فيبن حنا ابصرا سيد كلام ገንዘብ صباح نغو اسري على محزايا الحمد لله حيره مرشات لنتيلا مراغص دليو زمراغص تايتايو حجي فيبن بصحف وانا ابصرا كم الحمد لله ገንዘብ كم دي سي اسحب بصحف ملكه تقرا لك زتا مالتيو اب ناي نفسو كفسب فوتو يقولون اب كونتو اتو حجي فيبن تايتو مالتيو تحتاي تخوالا وانا ገንዘብ وسير لا يره ملس لاخت بالله جنت ازيا كم تحج كم كساي بصحف ملكه تمصع لك مالتي فرمول لوا ايكونن اللي خسر حخايو ويكاب قال لي 5 خايو ايفلطني دحراي نفسو عديبنا نفس وكف حلافيسي نات اب بحزب كتما زوي دحريناسي سغا 120 اللون اب تحتي دزي بزح سبي زلون حجنا نفس وكف سب كوتا ايكلاني دحراي اب عمت حنساي مصراي دغبرا حج تايم تريسوم اب تا كونتوناسي نا كونتونا دا اتول نا كونتونا وصن زين رئيم متان بالانس يو حجي او كان خوين اتاويها تامري اب عمد اوكي شحن تولكا شحن تن رئيم عربي حو اب عمد كم زين تراين كل واز غباين ينزلوا شو زياده عن حقاتيو نت زياده شو بحبر جيروم ابتي انترفيو قبلهم زا قالت كم زيا غنزب اتيكا قالت كم زي غنزب اتيكا اذا خمن مسيو انت يلوم شو كم غير دحر عامل بس خاصهم كزكروس ريت تقل كل شيء كيتم خلالنا نحب عنا وني اتنايو ገንዘብ ዲና ሓደ ብጽሑፍ ሓደ ፊቱን ዘለና ወይ ካሰብ ድሕር ሂብና ኮይኑ ድማ ወሰብዚ ሂበይሉ ብጽሑፍ ፌርማናቱ ዘለዎ ከምርኩም ገንዘብ ተሓዘበለ ቁርብ ክብድ ብሊ ስለዚ ብስተኻል መጠን ነሱ ኣብ ምስሕዋትና ኮይኑ ገንዘብ ንልዋጥ ተኻይሉ ብካሽ ክትገብሮ ይሓይሽ ኣክንዲ ብኮንቶኻ ምናቱ እዚ ጽባሕ ንጎ እቲ ትመልሰት ስኖ ሊ ሓር ግዜ ከም بخال عيني كل هاخول يوم مناتو تجبو يجبر يلنا يمشي هذا اللون ماتي كلا عن تويتر نيرا مستر نايم حز قديت على لومي نامش عبزهم كذا ناقين بحلفتهم سدهني هات عبز عاد خدمة كذا بميغراسيون أم كيرنا يعني أم المصوم نبت كمان ده ويحسن عبز لما السوم توم تأثيرها على عمل تأثيرها عمتي نواح اوكي عملت نواح كله ميغراسيون أم حد جزء حتى يبز عوانات كهلاوي هاي تقبل علىها ماسي نعمل ورقة كتبسو كان يحكون نفسي ناس كونها سيدقلسهم السوم نتوم ناتكا ناي سوشيال أنت زلو كحتو مسر على الوضع
እዚኦም ዝበልናዮም ንሓና ሓለፍቲ ድማ ድሕሪ ሚስጥር ዝዕቁ ሆነ ከመገይሮም ምስ ሚግራሲዮን ሆነ ኣውስና መለኹ ኩልሻ ከም ብፍላይ ምስ ሚግራሲዮን ኣምት ናይ ሓበሬታ ናይ ምልውዋጥ ክሳ ኣለዎም ነፃ እዮም በዚ እሶም ግን ዝኾነ ሰብ ሕጂ ኣነሲ ንበሎ ናይ ኣብ ስራ ፋይልሲ ደው ኢለ ከምዚ ኣርኢኒ ክብል ኣይክእልኒ ክትበኑን ኣይትፍቀደንን እዩ ወይ ከዓ እንተኸልወን ኣለዋ ዓዲ ፎልማት ዝበሃል ሓደ ውክልና ክልወን ኣለዎ ውክልና ተለኒ ጥራይ ብዛዕባ ሰብ ናቱ ምስጢራዊ ነገራት ክሰምዕን ክሰገብር ዝኽእል ማለት እዩ ስለዚ ኣብቲ ንገብሮ ነገራት ኣብቲ ካብ ኩሉ ኣብቲ ግዴታ ትሪኢኹምን ተመስልና ውሕዳት እየን መብዛሕትኦም ምስ ገንዘብ ተሓሓዛ እየን ኣብቲ ግዴታ እቲ ግዴታ ግን ድሕሪናዮ ኣለዎ ሳዕቤናት ኣለዎ ብድሕሪት ስለዚ ሳዕቤናት ክቢት ኮንትልዩ ካልእ ናይ ሶሻል ገንዘብ ሲ ተመላስ ድዩ እስኪ ምናልባት ገሊኹም ኣፍልጦለኩም 3 ዓመት ወይ 5 ዓመት ኣብ ሶሻል ኣለኻሞ ገንዘብ ትወስድ ሕጂ እሳት ንጎ ስራሕ ትጅምር ስራሕ ምስ ጀመርካሲ እቲ ዝወሰድካ ናይ 5 ዓመት ገንዘብ ሲ ክትመልሶ ሲ ግዴታ ድዩ ንሓብ ንፈልጦ ወላ ኣብቲ ወረቐት ዘሎት ናይ ኣብቲ ናይ ሶሻል ኣብቲ ገሴት ኣሎ ብዛዕዲ ኣብቲ ሕጊ እንታይ ዝብል ሓደ ሰብ ወርሓዊ ብናይ ወርሓዊ እቶቱ በቲ ወርሓዊ ገንዘብ ዝእትዎ ገንዘብ ንኣብነት ኣብ ሶሻል ነይሩ ሞ ስራሕ ምስ ጀመረ እቲ ኣታዊ እዩ ዝረኣይ በቲ ኢሉ ኩልሻዕ እሱ ከዓ እቲ ገንዘብ ምለሶ ዝብል ሕጊ ኣለኒ ምናልባት ምለሶ ዝብል ሕጊ እንተሎ እንታይ እዩ ኩልሻዕ ከምዚ ኣብዛ ዓዲ ኣሎ ብፍሉይ ዝሪእዎ እንታይ ኣሎ ኣብዛ ዓዲ ሓደ ሰብ ሎተሪ ምስ ዝበፅሖ ንኣብነት ሶሻል ነይሩ ሞ ሎተሪ ይበፅሖ እዚ ደይረ ሃፀሉ ገንዘብ ብተመፂዎ ኣሎ ማለት እዩ ወይ ከዓ ሓደ ሰብ ኣብዛ ዓዲ ኣሎ ዓርኪ ወይ መሓዝ ኣለዎ ሓደ ገዛ ድዩ ወይ ከዓ ዓብ ንብረት የውሶ ንኣብነት ኣብ ከምዚ እዋን እቲ ሶሻል ንዓኻ እቲ ገንዘብ ምለሶ ክብል ወይ ከዓ ተሕሪፍናልካስ ምለሶ ዝብል ክስመፀና ክእል እዩ ከምቲ ሓንቲ ፌመስ ዝበለቶ ንሕና ኣብቲ ናይ ሶሻል እዋን ከለና እቶም ሰሪሖም ዝሰርሑ ዘሎ ሰባት ካብቲ ናቶም ናይ ግብሪ ተቆሪፁ እዩ ድሃበና ዘለዎ እስኻ ከዓ ኣብቲ ዳስራሓ ከለካ እኩል ኣለካ ኣታዊ ግን እቲ ገንዘብካ ብናይ ወርሓዊ ደሞዝካ ክትመልስ ኣይትግደድኒ ኢኻ ግን ምናልባት ከም ዝበልናዮ ብፍሉይ ውርሻ ድዩ ገንዘብ ወይ ድማ ከምዛ ከማልና ካብ ላዕሊ ኮፍ ኢላ ንሕር ገንዘብ ወዲቓ ትካሞ እኩል ገንዘብ እሞ ከዓ ብዙሕ ገንዘብ ዝኸውን እዚ ኣብ ከምዚ እዋን እቲ ገንዘብ ሓሲቦም እቲ ገንዘቦም ክወስዱ ይኽእሉ እዮም ወይ ከዓ ክሓቱ ይኽእሉ እዮም እምበር ብናይ ወርሓዊ እቶትካ ክንዚ ተቐምጥ ኣለካ ኣብ ባንኪ ሞሲ ክንዲ ዝመለስ ዝብል ኣነ እውን እስኪ ሕጂ ኣይስማዕኹን ወላ ኣብቲ ወረቐት ኣብቲ ወላ ኣብቲ ዝህቡና ወረቐት ክንሕድስ ከለና ወረቐት ዝህቡና ኣብኡ ኣሎ መሰልን ግቡኡን ዝብል ኣብኣ ኣብታ ወረቐትና ኣብኣ ኣላ ኣብታ ወረቐትና ተንቢብኩማ ብትግርኛ ህቡና እዮም ዋላ ብዶሽ ህቡና እዮም ኣብኣ ኣላ ከምኡ ዝብል ወይ ሎቶሪ ወይ ከዓ ገንዘብ እንተሎ ከምዚ ፔርሞገን ዝብሎ ተሸይጡ ብዙሕ ገንዘብ ነገር ንኣብነት ከምዚ ስእሊ ድዩ ንኣብነት ተሸይጡ ብዙሕ ገንዘብ ከውፅእ ዝኽእል ስእሊ ድዩ ዳይመንድ ድዩ ወላ ገመል ረኺብካ ዲኻ እዚ እንተኮይኑ መለሶ ክትበሃል ትኽእል ኢኻ ኣይለን ግን ብናይ ወርሓዊ እቶትካ ገንዘብ መለስ ክብሉካ ኣይፍቀድኒ ማለት እዩ እዚ እቲ መሰልን ግቡኡን ዝበልናዮ ከማን ካብ ነፍሲ ወከፍ ካብ ገማይ ናብ ገማይ ካብ ካንቶን ናብ ካንቶን ይፈላለዩ ማለት ክነዋድሮ ይብልናል ንመሽሙ ክንዝህብዎ ንዓይ መሽሙ ክንዝህብዎ ክንብል ኣይንኽእል ኢና ጥራሕ ሓንቲ ክብላ ትኽእል እንታይ እዩ ኩሎም እቶም ገማይንደን እቶም ገማይን እቶም ካንቶን ሕጊ ኣለዎም ኣብ ናይ ሶሻል ሕጊ ኣለዎም ንነፍሲ ወከፍ ሰብ ክንዲዚ ይወሃቦ ነዚ ፈትየ እሞ ክንዲዚ ገንዘብ ክወየ ነዚ ፀለየ ኢሎም ክንዲዚ ገንዘብ ክቅንሱ ኣይፍቀዶም ወላ ኣብቲ ሕጊ ከምኡ የለን ኣብታ ኣዋውን ዘላ ኣብታ እንበሎ ሕጂ እንድሕር ኣብ ንበሎ ቪንተር ቱር ምሕ ኮይኑ ኣብ ቪንተር ቱር ዘሎ ሰብ ኩሉ ሰብ ኣብ ሶሻል ዘሎ ሰብ ሓደ ዓይነት ኣታዊ ዝወስድ ምናልባት ኣብ ካንቶን ኣርጋው ዘሎ ሰብ ምስ ናይ ቪንተር ቱር ክዋድሮ የብሉ እንታይ እዩ ኣብቲ ከባቢኻ ዘለው ገማይንደ ምስቲ ከባቢኻ ዘለው ምምሕዳር ኢኻ ትኸይድ ዘለካ ኣብኡ ግን ነፍሲ ወከፍ ወረቐት ግን ፍልልይ ኣለዎ በ ዘለዎ ኤፍ ዘለዎ ኤን ዘለዎ ግን ሓደ ክኾነ ኣይክእልኒ እዩ እዚ ከዓ ኣብቲ ምውልዳር ምናልባት ሕንፍሽሽከ እትወልና እቶም በ ምስ በ ዘለዎም ኢና ክንዋድር ዘለና ከምኡ ከዓ ናይ ክልቲኻ ፋይል ጉዳይካ ሓደ ክኾን ኣለዎ ክልቲኻ በ ሃሊካ ኣብ ሶሻል ምስ ትህሉ ሓገዝ ምስ ዘይህልወካ ክልቲኻ እቲ ንዓኻ ዝውሃበካ ገንዘብ ሓደ ክኾን ክእል እዩ ኣብ ናይ ቀለብ ማለት እዩ ግን ሓደ ገዛ ዝያዳ ክኽፈሉ ክእል እዩ ሓደ ከዓ ውሑድ ክራንካ ዝኽፈሉ ክእል እዩ ከከምቲ ውዕልካ እዩ እሱ ኣብቲ ቀለብ ዝህቡና ግን ሓደ ዓይነት እዩ እምበኣርከስ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብና ንፌበን ኣስገዶምን ንናትናኤል ኣኸዛን ከም ወትሩ ንልዑል ኣበርክቶኦም ብሽምኩም እናመስገና ንሎሚ ዘዳለውናዮ መደብ ኣብዚ ንዛዝም
أبزلكم سسنايو نونيلكم